بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله. غنشوف في هذا الفيديو إن شاء الله الرحمن الرحيم لي مور ريدو تراديسيونيل فين لاين ديال الكوبيك. دونك فيها في هاد لي مور ريدو كنلقاو هاد لا ترافيرس هادي هاد لي بروفيل هادو اللي كيخدموا لنا اون ميم طون بالنسبة للترافيرس كوم بور لي مونطون. Après, on a les réducteurs, les joints اللي كيجيو يركبوا في الريدكتور بلس لو جوان اللي كيركب في السيرور. هذا سي لو سيرور، هادو دو كابو بلا et un capot ogive. هذه سي une traverse mais on l'utilise pas صراحة. Donc بالنسبة لي كابو il y a possibilité de mettre le capot ديال 18 هو اللي خارج و le capot ديال 16 كيكون داخل، بمعنى هذا غنستعملو في الموطون وهذا غنستعملوه في لا ترافيرس. هذا هو اللي كيكون فيلون وهذا اللي كيكون اونتر لي مونطون في لي ترافيرس. دونك لو مونتاج ديالو كيكون بهاد الطريقه هادي. دونك كنحطوا لو مونو ديالنا هنا المونطون، كنديروا لي جوان ديالو، كنحطوا الجاج، كنركبوا السيرور لي جوان ديالو اون دي فيس سور لو ني دو مونطون. هذا هو النيف ديال المونطا كنسميوه. اي ابري اون مي لو كابو ديال 18 اون جينيرال في المونطون. لا ترافيرس لا ميم شوز، لو ميم سيستيم. كنحطوا لا ترافيرس، عندنا لا ترافيرسي هادي لي جوان ديالها، نحطوا الجاج serrure les joints des roues, on le serre avec une vis le nez de la traverse et on met le capot dès le 16 ou la 18. D'accord. Donc, je vois un cas de l'assemblage les coins. Dans l'assemblage les coins, il y a possibilité de mettre ou bien un vitrage غادي في هذه الطريقه هذه، بمعنى غتكون عندي une traverse مقطوعه هنا بهذا لونغل هذا. Et après, on dit le juge et j'y en bord à bord. Sinon, la solution, on va déjà se tromper normalement. Donc, on doit mettre un réducteur là, plus le joint. Réducteur, on dit le fait de voir le joint des roues, le juge régit fait de voir. Donc, le juge régit avec ça, ou régit le juge à l'autre là, ou dans la fin. La partie de l'intersection. Sinon, quand on a la solution, il y a une double tôle, qui est au standard de la ligne de roche. Et après, dans la traverse, le capot, ça vaut des ailes. On peut mettre une finition, une tôle directement, il y a plusieurs manières de faire les choses. C'est le sabot, c'est un sabot galvanisé, assez galvanisé, qui est chevillé sur le sol, sur le support du béton armé. Et اللي كيكون فيه ما بين 15 و 30 سنتيم كتدخل وسط من المونطون ديال الميرودو ديالنا. دونك ندوزو لاباج اللي موراها. هذا سي لو تريتمون ديال لا بارتي لاترال اللي كتكون في الجنب، وهذا سي لو تريتمون ديال لو فيتراج اون بور ابور اللي كيجي سور لو ميم بلون. كاينه بوسيبيليتي دو لو فير نورمالمون او ليو دافوار ان مونطون هنا نديرو الجاج ديريكتومون بوحدو. في le traitement de la partie هذه عندنا une étanchéité qu'on doit faire ما بين le montant et le gros œuvre. Ça c'est une membrane en EPDM اللي فيها une colle. نقدروا نزيدوا une tôle هنايا، نقدروا نزيدوا وغنزيدوا هذا التوب هذا حتى هو bien sûr plus l'étanchéité من الداخل اللي تكون بجوان fond de joint plus silicone. Les châssis simples, quand on déroule l'étanchéité de l'extérieur, les murs rideaux, on peut faire les deux, extérieur et intérieur. Parce que les murs rideaux ont l'inconvénient d'avoir toujours des problèmes au niveau de l'étanchéité, surtout avec les murs rideaux, les films des dimensions quad, ou qui connaissent la dilatation du bâtiment et les mouvements du bâtiment avec le temps, les qui jalonnent l'étanchéité. Donc, il vaut mieux renforcer l'étanchéité à l'extérieur comme à l'intérieur. On a qu'un au fond de joint plus silicone. Ou à la partie on fait un traitement avec des tôles, des membranes, tout ce qu'il faut pour trouver l'étanchéité. Donc, ça c'est un projet, mais juste une idée. On a le traitement de la partie basse du mur. On dit le sabot derrière ou là, qui compte entre 150 et 300 mm. On dit le traitement de l'étanchéité de la traverse, une tôle qui est fixée au sol et fixée sur la partie de le profil. Donc on dit joint, fond de joint plus silicone, plus fond de joint silicone, la même chose.
On peut avoir des ouvrants en italien في الميريدو تراديسيونيل كيتسمى ان اوفرون ماسكي كيبان لك غير الجاج بوحدو هنا كيبان شاد الخو هذا تقريبا من البعيد دونك اون لامبرسيون كو الميريدو ديالنا كاع كامل il est fait comme ça دونك ما كاين فيه غير لي فيكس دونك هذا سي ان فيكس هذا سي ان اوفرون ما كيبانش كوم ان اوفرون دونك هذا الاوفرون هذا كيكون عنده ان دورمون كي va être fixé sur les traverses et les meneaux et les montants تاعهما و après l'ouverture ديالو كتكون vers l'extérieur donc traitement d'étanchéité bien sûr qui termine par la هوا et il y a un traitement في la partie هذه ديال البوستيريور فونكسيون ديال le vitrage اللي كاين هنا on met un tubulaire ou un rectangle en aluminium donc غندوزو ان شاء الله la partie ديالنا ديال البروجيس on va faire un murido اللي يكون فيه le remplissage fixe plus l'ouvrant à l'italienne mais on peut ajouter aussi غندير ان سول اكزومبل ان شاء الله غيكون فيه كاع كلشي غيكون عندنا فيه لوفرون ليطاليان لوفرون ديال لابورت حتى هو اي لوفرون بومبي حتى اون فا ايسيي دو لو فير داكور بسم الله توكلنا على الله دونك غنمشيو هنا لي شاسي كومبوزي غندخلو واحد لا ديمونسيون هنا بعدا نكتبو ميريدو ميريدو تراديسيونيل 43 Donc, في هذا الكا هذا غادي نعطيو باغ اكزومبل واحد 7000 par 4500 par exemple. On va le diviser par 6 ولا نديرو حنا 9000 كاع et on va le diviser par 7. On a la division عندنا 4 divisions par exemple. Suivant? Non, pas suivant. غنمشيو للبريفيرونس هي الاولى. Voilà, on va effacer les préférences ديالنا هنا. Oui. On va les faire cubiques bien sûr. On va prendre le côté هذا في هذه البلاصه هذه انا عندي dormant haut donc ça veut dire c'est une traverse donc préférence نديرو كوبيك هنا وغنمشيو لهنا وغنديرو عندي traverse donc dormant haut ça va être une traverse donc je vais mettre T هي الاولى ومن بعد غناخذ البروفيل ديال 43 03 par exemple donc نديرو هذه لا traverse اللي نستعملو هنايا داكور دونك dormant bas غيكون تا هو traverse dormant gauche ما يكونش ترافيرس يكون مونطون دونك هنا غنكتب غير ام 4303 نمشي للدورمون دروا حتى هو غيكون ام حتى هو 4303 لو مونطون انترميديير غنديرو ام 4303 مي لا ترافيرس انترميديير غنديروها تي ماشي ام puisque c'est une traverse donc pour le profil de liaison ما نحتاجوش هنا في هذا الكا هذا غنحيدو mais je pense غنخدمو ان كا اللي ندير فيه ان بروفيل دو ليزون نول علاش نول باسكو بغيت ندير لكم اون بارتي غيكون فيها ان ميريدو جاي حدا الاخر بيناتهم ان جوان ديلاتاسيون باغ اكزومبل دونك نكبروا هذه نديرو 10 متر ولا 12 متر داكور وهنا في هاد لابارتي هادي غنديرو ستيل ميريدو دونك نمشي لي كاركتيرستيك درت 12 متر وندير هنا باغ اكزومبل ديفيزيون باغ 9 دونك اون فوا عمرت لي بريفيرونس ديالي كنمشي لي زوبسيون Donc je valide les options d'Eoli, les options Mado, donc le joint, choix de le réducteur Tawa, et je fais suivant. OK, OK, OK. D'accord. On décide la partie verticale, on dirait 1100, 1100, 1150 et 1150 فوق. D'accord. نمشيو دابا l'horizontale. On dirait par exemple هنايا 1000 ولا نكبروها شويه 1200 1200 1800 1200 1200 1200
900 995 مثلا 1550 et 1655 par exemple. نقدروا نديروا هذه سي 1650 1650 donc champrisme 2000 3200 d'accord 1600 2,5 هادو غنلعب عليهم من بعد ماشي مشكل d'accord donc غنمشيو لا découpe et je vais couper في هاد لابارتي هادي ونقسم عاوتاني في هاد لابارتي هادي ossature دونك اوساتور عندي فيها هنا بروفيل ديال ميريدو وهنا عاوتاني بروفيل واحد اخر دونك غنديرو نزوم في هاد لابارتي هادي عندي هنا لا ترافيرس هنا عندي لو مونطون وهنا عندي ان مونطون واحد اخر دونك ان دوبل مونطون كيكون هنايا في هاد لو كا هذا غيكون خاصني يكون عندي ديجا جي بري اون كونسيدراسيون هاد 12000 هادي داخله فيها ما دخلش فيها لو جوان ديلاتاسيون مي جو لو مونتر كوميم في هاد لابارتي هادي ولا في هاد لابارتي ديال لوساتور كيبان لي بان عندي ان دوبل مونطون هنايا دونك سي دي شونتي كيعرف بلي عنده دوبل مونطون سا فيدير لابارتي اللي فيها لو جوان ديلاتاسيون دونك هنا غنحسبوها بحال عندنا اون سول فاصاد غاديه دغوات مي عندي جوان ديلاتاسيون دونك غنمشيو الشاسي ولا نرجعو لوساتور بلوتو غادي نحيد هاد لي ترافيس هادو ما بغيتش نخليهم ونحيد هاد لي ترافيس هادو et je vais aller sur châssis. Donc je peux sélectionner une nana, un hidado bien sûr, châssis, un bureau TB, remplissage fixe, murido traditionnel. Et je fais valider. Donc on a un camel, درت double vitrage non mais je peux changer le vitrage هنايا. Le remplissage. Je peux changer le vitrage, le vitrage d'hybride, XL06 ou la ST662 clair, c'est-à-dire clair, DL6, et je valide. Donc, copier, le nom, coller. Coller le colis. Je peux changer le vitrage de l'hybride. Mais, par exemple, je vais incorporer une porte pour l'instant. Donc, en ardo, la première des choses, c'est FF100, ouvre en porte, deux vantaux extérieurs, par exemple. On dirait que je suis bien extérieur. Maintenant, une petite erreur DP dans ma porte. Option suivante. Donc, 3 pommelles. Il y en a 12 vitrages 4x2, donc 24 là. D'accord. Qu'est-ce qui reste à ajouter? Donc, on dit valider là, on va dans le rajout. Oui. Donc, là, باش يكون عندنا la partie de le châssis ouvrant à l'italienne, on a un tube اللي غيكون داير في les 4 côtés. Il a un bib en dehors غير 3 côtés. نزيدو واحد tubulaire par exemple, ندخلوه. Donc في هذا غنديرو ان راجو. نمشيو بلاصه ديال الراجو ونزيدو تي 40 ولا تي ديال 40 بلوتو. تي ديال 40 par 40 par 2. ولا en général كنستعملو بعض المرات 20 par 20 plutôt. Donc كنستعملو 20 par 20. S'il faut ajouter autre chose, vous choisissez libre. Donc غندير هنا quantité 2 وغادي نهضر على la partie ديال المونطون وهذا غيكون بالنسبه لا بوز. لا لونغور ديالو في المونطون هو 3328.5 راه هي اللي عندي هنا. ولا كوب غتكون 90-45. ندير عاوتاني لا ميم شوز. جو كوبي هذا ونهبط لتحت جو كول. دونك بروفيل هنا غيكون عندي في لا ترافيرس. Et je choisis la pose, on dit quantité 1,
et la largeur il y a 1757. Coupe va تكون عندي 45 les deux côtés et je valide. D'accord. Donc fait le place je vais copier, coller. Je peux avoir un au lieu d'une porte de vantaux, on peut avoir une porte un ventail. Maintenant, ouvrons porte un ventail extérieur. On peut la mettre taille intérieure, libritio. أي حاجة اللي يحب الخطر. Donc 3 pommelles. On met le rajout et on va modifier le rajout de la La largeur est كتبدل كتولي 952. Voici ça et je valide. Oui. Oui. بغيت انا سيدي هذا الشاسي هذا نديرو اوفرون à l'italienne. Donc choix. Donc في هذا الكا هذا عندي remplissage fixe غنحيدو غندير اف 100 هو الاول. Et après نجيو لهاد البلاصه هادي نجيو لهنا غنديرو اوفرون à l'italienne اللي غيكون عندي ديال الميريدو تراديسيونيل هو هذا. Donc هذا هو اللي يولي عندي الشاسي برينسيبال bien sûr. Et je vais avec les options, problème de famille. D'accord, et je valide. Oui. Ok. Ah, il y a un problème de famille là. On avance sur ça. On a plutôt à dire dans ma fenêtre mes rideaux traditionnels. Voilà. Après, sur les options, c'est bon, validé. Oui. Oui. Donc c'est bon. D'abord, on va vérifier la fiche de fabrication des noms. J'en sais pas. Donc, quand je vois les profils, on vérifie les dimensions des longs chemins de là. La meilleure chose pour faire la vérification, c'est de travailler sur AutoCAD. Sinon, je vérifie autre chose, c'est les sabots. عندي 22 شحال عندي من المونطا هنايا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 جوج 22 سي بون. دونك عندي لي صابو ديالي هنا ils sont calculés, les tiges fil teston, les vis, les écrous, les pommelles عندي تسود 3 الفردات ديال البيبان كيدير السيرفور. دونك سي بون. دونك عندي لو شاسي ديالي هو هذاك صحيح. Le châssis composé ديالي هو هذاك. دابا ناخذ هذا لو كا هذا باغ اكزومبل ونعتبروا ان عندنا هنا دجاج بورابور وعندنا هنا دي فيكس ولا ندير ان اوفرون بورت هنا اي هاد لابارتي هادي حتى هي فيها دو ترام هنايا فيرتيكال ناخذوها ونخدموا عليها في بروجيس. دونك غنمشيو هنا راجو كومبوزي. دونك لي بريفيرونس راه عندنا لي ميم. دونك غنمشيو لي كاركتيرستيك ونخدموا عليهم. دونك عندي هنا 2 et 2 et 2. Donc ça fait 6. Donc je vais faire un instant. La verticale, on dirait 4 par exemple. Donc là, la hauteur, on dirait 3500 par exemple. Ou la largeur, on dirait par exemple 1m60 ou 2 mètres. Il y a la serre 2 mètres, 2 mètres, 2 mètres, 6 mètres. Donc 6 mètres. Donc 6 par 4, préférence des mêmes, suivant.
toujours on vérifie les options. كنساليهم كاملين suivant. Ok. D'accord, donc on a des divisions, une division هكذا, une division هكذا et une division أخرى بحال هكذا. دونك غنمشيو للأوساتور. دونك غنحيد هاد لو مونطون هذا, كنحيدو إما بهاد الطريقة هادي إما كنسيليكسيوني نعاود نحيدو بالطريقة الأخرى. هي غادي نسيليكسيوني هاد لو مونطون هذا كامل. حنا نورمالمون عندنا فيتراج بور ابور, دونك خاصني نخلي ان مونطون باش يبان ليا شي حاجه فيكتيف. دونك جو بو اجوتي نول et je fais OK. OK. دونك هنا درتو نول, وغنجيو عاوتاني لهاد لابارتي هادي غنديرو فيها اون بورت قلنا. دونك غنحيد باغ اكزومبل هاد لابارتي هادي نحيد منها لي طرابيس ديالها, وغنجي لهنا نخلي هذا مزيان. داكور, نشوفو لي زونطراكس. اونطراكس فيرتيكو غنخدمو هادي باغ اكزومبل 1100 وهنا 750 باغ اكزومبل 500. نديرو هنا 1200 باش عطينا اون بورت فيها 2400, وهنايا نديرو 550 باش عطينا 550. نمشيو دابا للشاسي اي اون رومبلي كلشي ابار هادي بيان سور وهادي بيان سور. et on fait châssis CB, remplissage fixe, mur rideau traditionnel et je valide. كنجي لهاد لابارتي اللي فيها الباب كندير فيها CB DP F100 ou remporte un ventail intérieur et je fais les options. 3 promelles, وغادي نمشيو للكونتوني بلوتو. غادي نزيد هنايا في هاد لابارتي ندير بوز, اكسسوار دو بوز, نزيدو لي زاكسسوار ديال الفيس, لا فيسري و السيليكون. وهنا نديرو تيبولار سي في جو ديال 20 بار 20 بار 25. غيكون عندي في المونطون جوج. دونك لا لونغور ديالو 2378,5 باردون 0,5 et la coupe 90-45. Donc je vais هنا la même chose, pose, traverse, la pose هذا تا هو بروفيل هذاك. Ok, donc la largeur 935,5. وهنا هذا غنستعملو في لابوز ماشي في لا فابريكاسيون. هاد اف اي بي كتعني اف كتعني فابريكاسيون, بي كتعني بوز. دونك هادو كيمشيو في لابوز. دونك عندي هنا في لي زونغل 45 degrés et je valide. Les options هادو نطلعو ليهم سي بون مزيانين. وي, وهنا نديرو سي بي dans mon fenêtre F100 tiré من rideau. voilà, وندير ouvrant l'italien ديال المير ريدو. وهذا مير تراديسيونيل. les options كنظن شكون هاد شي حاجه فاليدي. وي وي سي بون. دونك ساليت دابا la fabrication ديالي, la conception, je valide. Donc on vérifie d'abord juste la fiche de fabrication ديالنا. La vérification des fiches de fabrication, elle ne se fait pas facilement صراحة, parce qu'il faut déjà savoir كل بروفيل كيفاش خدام, كيفاش لا لارجور ديالو, كيفاش لا هوتور ديالو, كيفاش المهم كيفاش كيتقطع كل حاجة. pour avoir هاد لي دوني هادو كاع كاملين il vaut mieux dessiner la conception كاع كاملة sur AutoCAD. au départ خاصك
خاصك اسيدي تعلم بعدا ترسم سي اوتوكاد هادشي كاع كامل وتفيريفيه، عاد يمكن لك تعرف واش هادشي عندك كله خارج مزيان ولا لا. سي بون، جو بونس كو كلشي عندي مزيان الحمد لله. دونك هادشي كاين بور لانستون في لي ميريدو تراديسيونيل. لا بروشين فوا ان شاء الله نديرو لي كلوزون موفيبل نورد وول ام دبليو. السلام عليكم ورحمه الله.